حسني به آ. ڳالهايو ڇو نٿا؟ حسني به آ. ڪي ته وري ويچارا جنهن کي نه علم نه عقل، بابا دستگير ته سيد ئي آهي. چئو توبه زاري، چئو توبه زاري. بابا ڪيئن؟ سائين امام حسن سرڪار کي هڪڙو ٻچو هو. حضرت امام قاسم اهو ته ڪربلا ۾ شهيد ٿي ويو. ڇو ٿو سيٽون هڻين؟ اهو ته ڪربلا ۾ شهيد ٿي ويو. سائين پوء ٻي اولاد هئي ڪونه، دستگير ڪٿان آيو؟ وڙهيو عجب انهن جو عقيدو آ ٻڌ تي. ٻڌ تي نه ڪجهه پڙهه ته سهي نه. اڙي حضرت امام حسن پاڪ جا هڪڙي روايت ۾ اٺ ٻچا ٿا اچن، ٻي ۾ 12 به اچن ٿا، 18 به اچن ٿا. چار شهزادا ته امام حسن جا، امام حسن پاڪ جا چار شهزادا ته ڪربلا ۾ شهيد ٿيا. سبحان الله دل واري ڏسو. گهڻا؟ حضرت بي بي صغريٰ سائڻ کي امام حسين سرڪار مديني ۾ ڇو ڇڏي آيا؟ حضرت امام حسن مثنيٰ، امام حسن جا شهزادا، حضرت بي بي صغريٰ سائڻ جو ور هو، مڙس هو، اهو ڪاڏي نڪري ويا ها؟ امام حسين فرمايو ته بي بي صغريٰ اسان شريعت جا مالڪ آهون، بنا مڙس جي اجازت جي مان ابو توکي وٺي نٿو هلي سگهان، پوء مان توڏي علي اڪبر موڪليندس، توکي وٺي ويندو. اڙي حضرت اما بي بي پاڪ صغريٰ کي حضرت حسين پاڪ پنهنجي هٿڙن سان ڇڏي ويو ته حضرت امام حسن مثنيٰ ان مان ئي ته پيرن جو پير دلبر دستگير آهي. اسان جي لڄپال مرشد سخي سردار علي شاهه جيلاني ڪتاب لکيو آهي شجره مولا علي جنهن ۾ 18 شهزادا حضرت مولا علي سرڪار جا آهن پر ڪمال آ ڪمال آ حضرت امام مولا علي سرڪار ته پنهنجي ٻچن جي مٿان نالو ابوبڪر بن علي به نالو رکيو آ، عمر بن علي به رکيو آ، عثمان بن علي به نالو رکيو آ. سبحان الله. ڏاڍيان سبحان الله ڇو نٿا چئو؟ حضرت مولا علي سرڪار ڪي حضرت مولا مان ٿو پڇا ڪيان ابا توهان پنهنجي دشمن جو نالو رکندؤ ٻچي تي؟ پوء اها پيار جي نشاني هئي يا نفرت جي؟ پوء جيڪڏهن مولا علي انهن کان نفرت نه ٿو ڪري ته سني ڇو ڪندو؟ ڏاڍا ته سبحان الله. مون کي عرض ڪرڻو هو پيرن جي پير دلبر دستگير جو سبحان الله ته چئو. اڄ تار مان.